سيغلتني ما خفتنما أبو جيتشما دوفا متي هجة هجوم لما مناظرة قدمتو أنبياء جيتشونا كان قدمتي ولي جيتشوني سو أسمع راكب فهمك ولي جيتشون هو ما المناماتي سيغلتني ما المنامات خدوا واحد سيغلمو خبير وربي يكون أوشين سيغلمو سيغلمو خدوا واحد خوان بيكون أوشين خيانات الدلين خمس فتن ماس كابو خنمي وغافزاي إياك إيمان غافت من جنة جواب ديبس سنتنا مربيتي أكن مكانم أكن جيش أنبياء سكن يتأمن ملأ ربي جيش تنأمنا نبي أمانونيس ومن افترى على الله كذبا أو كذب بآياته سنرخ ظالما من جر إنه لا يفلح الظالمون ظالم نهم ملكه ظالم جيش ما ظلم يجي وصدي ظلم ظالم وجوج ست ظلم ظلم الحق من حق ظلم حق ظلم حق ظلم ما إنكاره من حق دي إنكار ظلم من ظلم أما نفس إساء ظلم أكم من نفس إساء ظلم وربي جاتك سامي يقول لي إيش تقوى بيت إيه وربي أما ما ظلم إلمنا ما مالي ظلم حراسة ذات عين ما دور ونشوف تعالى ربي تبيك أمانة وتورا ما رأينا ناجي ما قال سنقل لنا أكن ظالم يجون أكن إنه لا من الظالمون أكن ويوم نحشرهم جميعا محمد قيادان شوفا فآدم الراحة قبل تمي ويوم نحشرهم جميعا نبوجو وكان آدم كان درتي آدم من هو يكون أمتكم سديت أشي درتي ربي جل قدينا كان أنا كده متى أمني وما إن أنا ربي بر ربي درسني وما آدم درتيس سيغلتني درسني وما ولقد خلقنا الإنسان ولقد خلقنا الإنسان من صلصال آدم اسم هو خلق حاولت بي إبراهيم تولشي خايف من أبدال تيسقنا كمي قلجتان دنيا رادو الفمي خمال بيقول إفكاك أبا بأسد لالدو والجان من قبل أما أرمت قوتو جرى مكا خيساني كنياتو خطوه سفرة والفتة خخوري والجان من قبل جان جنيني آدم درت من نار السموم بالبلع بالدار راهين تلجي خفوني في بالدك أبو خان يوم قامسون آدم كان دور إنه أمت مليون سديدور أمت مليون سديدور أنجي كنا متى كما سديتي كما سديتي سجراني أمت مليون سديدور جانس غوتان تلجي بيجوتين يستناس تاني سفر أسينياتني أكو مخنت وهي براني هو في انتبه لني لوتي والجنكي درجيم والقدي فردو والجنكي ويجبو والجنكي بديدة لغني ربي ولا لني غوتان في بي آدم ترلا هم أمتك مليون سديد تاي ملايكة قد خيني خنا قال بيجي أنا شوفه ملايكة دلك وياسن قدامك كأنا جارت ملايكان سلا علمنا ما جاري قد أو أصلا تنجارو يجوا سيقلتين مدبرين بدك سلا جارنا من ملايكان أو أبي قبنا دبيتي اتذكو بلا ديرو أبدي جارتي هاجمتي وبيتي إيشي قفة سري جاري قفة سنة مليون سديد وستيش سيبا دابو جارتي بوجه قويتان قامت مليون سديتيسه أنا ماس خليفة دتشتين قد علمنا ما أنا خبجيج قويتان خبجة في الرو والله لطا علمنا ما هو جلته إني جاعل في الأرض خليفة جيتشو أنا أمنا ما نتسولشا إسن كأغمجي آفايا أتجون فيها من يرسل يمسك الدماء والملائكة ما تدنما من لين يأتون اللي فوت زكي الناس يقولوا أكو مثلا يوجبكم عبادات تقولوا خبيرة كان دلوا ببيت أبدي مسجد ما تدلوا هاي قلت أما تدشي تنا إنما كسب بديل لبوسني تلشي تاعي أرما كسي سنقل أترسي أتجون فيها من يفسد ويمسك الدماء ولا نسبون وفي تسبيح ترسيه منه والوجل قبله يعطي والجار فونه ويروتي دبرين قبله وسنخيا قبله ما أمان هرمسك أنا بخلي نقول ديدو غويتان رضي الله أبو دي إني من تلجاجي صوتك دي مني تم غويتان إيه دي كرهن لنوت دشي تنرتوري نما من ربي خوي وما هي جان فملائكة ورينجا صوتك أنا أساسني تعربين فينو والفتاسني ثم ربين ورما بدا سنتولشي تاجانيني أنا بخلين وجنان وليدي بأني Kompiitarallee tolchee zeeganiin tolcha jedhee dide mootota irra ture kan gahu uumuu jedhan hogguusi wa'allama al-aadama al-asmaa aadammaan qaraasisii gooytaan timirti beetii dhaqee timirti beetii tambee tabe kan Miikaa'elii Qudus Gabriel faan hin qara hin qaraasisu. ثم أردهم على الملائكة قافتنا هذا بشيء ننجتشو أنبئوني بأسماء أولئك قالتم أرنم جيتي سيدنا أكمل تبيت أنا نوتي أكمل تنعمو بين جيتشو قال يا قال هذا أمرني آدم أستمر أتشو جيتشو آدم يمكن قال عزيز مسارات تمرتي قدس جبريل دبوسا لم يقل عادته كان يهدي بلد نعم الربيع ويعلم ما تسرون وما تبدون جلا وما تسر تدرب هذا نو ورمجلة تبون تاجر هذا منو وليد صوته خواك يا أبو مجار أبوزم وإذا تلشة نمشي برسيزة آجتو إسا ولا له قراشية مسارك مرتي هذا برزوري سديت أبوك زت أبي نازور عصر نازور فتنازل وزنه إيش سلام ساست وجيتشو لها سيقول ونسجدوا لآدمها جيتشو سامي رتيبة سلام تخنان وقولوا إني من ركادي قوسيسي سلام تخنان سلام تخنو قال إلا إبليس ما بوني كوني خا إبليس بيتامي قلب بوني بوني كوني مجلسة تزاز بالا مقبري كفر جيتشو أنا مرشال شو ما أنا بيجي الله جنرال بلا دبري أين إبليس كجانين كوني شني نسا جاني قابتي سنجر تقويتان في تسان شني سنرا ورمرت أميها فإني لا أجب سيفيني ما إني ور شني سكيسا مرت أمي أكم إلياس مرت أمي نبي إلياس كجان بني إسرائيل تنكنان بويتان فردي بدا إرقى خوري سمي به ملايكات هجرة إلياس لنامي بني إسرائيل إلياس إنبان أكهنتي إبليس كوني دوري بعدا ساتي جيش مرت أمي سمي به ملايكة كإذا أمي نمشي أزلت تقويتان ناچا سيادة جابوتا لا لا إيش تاتا خامم لك عبادة قولي أرشيك أفان أمتا أمتا كن كل أشاني أرشيك أفان توافي إيه إبليس أمتا كن كل أشاني فأرشي توافينجي بيت لفاتي متر بيت من تمر تضرب طاب انت امكم قرشات يوسل عباده قدو بكا امتكو دنيا غير امتا مليون سبي جف نجرا اما نجرا قولي الى اما قو نمشي نمشي سميتو خكسي عباده بدو خبيرني قچيلا ابليس الرنجاني سنت تمر تمرو لا لا تمرتي مي خبي وند كسي قرأ ابليس سوني تزازي بونتا سلامتا نمشي خن جنان سيف سلامتا خن دني ترى وتدري أما أمته أنا مرشال ته أكملت سلامتا خنا سلامتا ست دول لا ترى وتدري سلامتا كمستف سلطان المقام مش على الجاي جوجة تزاد بالمقبرة تشعر بها إبليس إيه أكاسي قويتا خليفة المنا ما قوله نشومه وخلقنا لكم ما في الأرض جميعا نجوم وان دشي جرا خنا قويتا المنامات في أمه المنامات نكسي كبجا في بيخي نماز كبجي حقوق إنسان ما بيخي طيفي بيخي نماز بيخي نافي نمني سحكا نمني قبا بيخي نما ربي قدس تفتشو أبي خن قراجة خن ديما خن أدين كم مرجفتي مزق يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى يا المنما إن تلتكا في غربات قراين سيئومي آدمي فيها وجاني بر فيتو أرمتي جفنيان تلو خمتا لوجاتيخا فيتو خونو خواجا خنر ويجي في دنماركي خمتا أدني خيجي أدي سنتيخا سنگل تما خونو كونغو أوغندا في سنگل تمتي كينيا في أنغولان خمتا كتيج أسني سنتي aadaa fi abbaan tokkumaa qabadhu wanni waan bakka tana walirra jirra hin qabdanii خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل سيقول في أفريقيا إيه آسيا هذا ما رأيت جيتم كرس ديمخا نولي على Oromoo Somaalee maarra jechuun hindittaawwaqu jechuu akka waliin fuune obboleettii faan fuune akka wal kabaja jechuu malee inni akka rakkammakum indallaa yatqaakumii. Fedhi gurraachoo fedhi diimataa fedhi daalacha taha haqaalii rabbii godhe jechuun ka akka kitaabni je'etti deemee namaas beekee haqa namaas beekee rabbiis beekeetiitu santu caalaa akkana jeha. Gaafaan isin kana cufa waliin qabe summa naquulu lillaziina ashrakuu akkeen juuje gooytaan nama nan tahin nama yaame eena shurakaa'ukum allaziina kuntum tazumuun ormi na cina akka kiyyatti yaa abalu na furi yaa maarree na furi jettanii yaamtan san yeet naachoo jedhee guyyaa isin gaafate. سيقولت أين شركاؤكم الذين كنتم تزعمون أرمي قافة يا ربي تفول ربي من أبدتين مش عم عجبت مالك أبو أرمي يا أمة ولي يقوم يا أمة تنجم مالك يا أمة يا أبو ليس أرمي المنا ما ربي دور نور أبدتين جو برتا نمددا ويقولون ما نعبد وقول ما عباد دنجان وما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى قالوا ما لو الأبر إن جينا نبغى ما نعبدهم ربي قدامي بين إلا ليقربونا أكلوا إيه ربي بلا زلفا قربا ربي بلا برمو أبتا هي مني ولي خل أكم هجينا تنواو جاب ربي هجينا أبلو جتة مقال أوسي أورك أبلو جتة جت وني ولي إنما نتولا جتشو نجرة سينيفيني مالا أبلو جتة نتولا جتشو هم بيني جتشو أمدورة نمشي مكاه دويل أبدا فدي هاتو namichi tokko jalla jedhanii abalu rabbi haa darbu jechuun ammaas hin ta'u. Laalla amma dura namichi lubbuu qaba yoo booda qaceele beeyta. Ati kamiin qaceele jettee qaceelloo ibseetu kan yoo jallatte beeyta. Hin dhumne amma dura taraamaajummaan ta'e karaa haftu beeyta hin jee. Kanaaf jecha abaluun na fura jechuu tana jibba rabbi bar abalu jettee na furan jiin. Akkanumatti walii namni rabbi jirtu wal fura jettu humaan qabu. Tokko maqaa dhooytee jettu amma dura qiyaamaan taatee jenna achi dabarree jenna sanni dabarree. Akkamitti abaluun na fura jechuun akkamitti dhufte amma dura banuun taawwata. Fatanaa yoom amma dura kan namteef fatanaa akkasii namni fatanaa hogguu qaraatiin dhumte amma dabree haa 12 fedhu ka kollejjii jiru hanga fataa lubbuun as geessee hin jirtu. يرجون رحمة الله ين أرمي سنوف تلنجت مثال يرجون رحمة الله جل القرآن كله لك يجو تيفني فوق بين الجرا تيترسي قبول قبو وي مقاساني بلشنا أبلو جت تقف القدين أكن من جملة من ربي ولف تلنجت النجرا أكن هدم مخالا من ربي هدم ما نمن ربي ولي ولي نم شفاعة برجت تمام نجرا خان بيت يساتر دان أبو جلال من هداد دك أبو رجت نتا وإذا بما أو أبو رجت تكون جاجت في بقوتك نمشون عذاب دك جت خسارته نمشون جنة دك أنا ربي جت خسارته فلو ربي نمنا وقت الشبود جل سادان بيلقى تنافي أين شركاؤكم الذين كنتم تزعمون خياك أين أصوب بخنوف تلك ربي جت ليس جنا قافجة ثم لم تكن فتنتهم شركين قافة دراما واللي إني جرة وان بيجسوا الأبيت جوان بيجسوا الأبيت ويا ربي بيرد عبة سنة ويا ربي بيرد عبة سنة إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين ويش نمني أما بوليس تابيت أوفر كم جا حتيك أبا نسيت اللي أبوتي جيسا فيني خفود أبوجا أفود كم هي هنقدر إن كسبت كم جا ما كنا مشركين ويا كان جنجل ما كنا مشركين إما أن مشكون تقول لك أبوي تسمع ما كنا إلا أن قالوا لم تكن فتنته دبين أست شركي دلجانينا أكيد كان جريو يا أنتنا يا إلا أن قالوا وإن نفسي إنسان بيسرقون إيه سجل جلالة أين شركاؤكم الذي كنتم تزعمون أرمي قاعد درا ربي أكلنا ولا جبتني تياتا أتي ورابلون موتر جماعة جيسا مارين نمفر أبو فرما فلد فنوجة تملي إنما المؤمنون أخوة أكنوا والخبجة رجع ربين وان سننتهين ما أي سجل وجود أيا تدرسن تيسيتي والله ربنا ما كنا مشركين وي مسلمين تقانا موجامنين وصونا بيخو جانية انظر محمد الله كيف كذبوا على أنفسهم نمشي ما غافتي غندانو مالك كاتني نوجي زياران داي نجي أرماهو چنكيتيتو أرد أن تكامتا خيانون تقوي جئ وضل عنهم ما كانوا يفترون. Dubbiin gaafa duraa abaluun naa tola jedhanii kijiban sana achi buutee taanaani. Siinuu ka'i jedhee kasi cinqe baleesso. An takkaa nama biraa yaammadheen beeku jee hayyeehii. Guyyaa akkasii dhufu ta'a jee. Guyyaa akkasii dhufu ta'a. Guyyaa namni nama rabbiin ta'in kan nuuf tola jettanii yaamaa ooltan kuni. Eessa jira jee hogguun isaa. ويوم نحشرهم جميعا قيادان كربي في ربي قف عبادو في خنا ما في ربي ولي عبادو سيقول أما موحده مشرك فولك به ثم نقول للذين أشركوا ور ربي ملين بين سلاهو سيقول ما ور ربي تكتش عمله أزرائيلون صداتا ور ربي تكتش تأسي عمله سيقول ما خاسيت ربي ملين جنة قبري خيست أزرائيل من ربك جاء جيس من يثبت الله الذين آمنوا بالقول الثابت جتهم معناه نمت ربي توكيت دراك أست الدنيا رب إيمان قسامة دبي سنت دراك أبلا بالقول الثابت لا معبود إلا الله در أسيسا تو خيست جباته هو إن دفع من ربك جاء قبل الله قاسم قال من ربكم أساسا طول فاسقات يدتك أبته خمين سورة سات سنيك من كابو من ربك أتين ما جيتش من ربك جو أتي من ربك خجوهم مال خلي دقيشة خبرات جرمو إيشار وني أرمان التوالدين نتانا جيت دقافو دفع إيشا بات هي ميسا أسفت إيشا في الدجيج شاد إسرائيلي أبو ربي صدادو أرسمان قافت نتيجة أنك يثبت الله الذين آمنوا أبو رفي أرسديسه هيلي سيجي بكرة في الدجان جنو صداتو رادي صداتو هو إني من ربك دبته وني برا اتخاذ سوران سامتو متي من ربك مثلا وني جت في ميجتون جن ميجين نقابت يثبت الله الذين آمنوا ورب يتوقع الدنيا خنا الرجع توحيد قبته بالقول الثابت جتين من لفن ما تعب لا إله إلا الله وطني لا إله إلا الله أسجع تناتو لفت أبين نبي تجافة تسلو أجات فؤتي أزرائيل هجتش كمان باز جود أبو سمان لا وجه رب صدق ورفي نبيس ستين بيب ونبيس ستين تبيات ستين بيب ونبيس نمنا ما تنعروزي سيقلته يا أخي نمنا يا موحد نمنا ما تنعروزي نبيس يا خلا تنتي يثبت الله أكاسيت سبتشيساتي يومي في تويننا ما قسانه ملائكة سنيرو ولا أفخ هنجي جيرامو بوجانا كسي ولي كابوسون أين شركاؤكم يكون أرمانجي حضر أسيا مدن خان أسيتي بيكو تشوجو يا والله ربنا ما كنا مشركين وي أنا نوجا جيل ما ما يتباتيسا ريال ده انظر كيف كذبوا جيتشم برج قفلت تيجي والله نسيب وبالله الكريم انظر كيف كذبوا على انفسهم يجوا من مش ما تحسب توغرتي تايجت تدبي سينوه خي ورمار ريت اي ناجيس خاسه قافز على ربنا در افولا يدر دابتي أنا والله ما كنا مشركين ابوجا قفلت تيجي هي انظر كيف كانوا كذبوا على انفسهم وضل عنهم ما كانوا فبدوا نسلك اما ليس فيني ما محمد ومن من يستمع اليك والنسان وشربوا في قلوبهم العجلجة نمشي شركي تنقوي وشربوا في قلوبهم العجلة ربي قويدان قدانا كي سفر موسى قافتي توراة كفيدو ميقاتا نما مرات يفيد جئيني لك من بروتا ترباتا مفردتيغا تورسينا كتاب قدا هجيتي بولل بزوريتي أسفارة شان كتابي في قويتا كتابي أرقصاتي انتخال وراكي دوباتو كدبيشة تولشي ولجي بيسي بكا جبريل فردي جبريل اجتو خطيتن فودن لبو قدتي ورفع جبريل قدسته يو نمي ربي نما قدسو نما قجلچتي نمچ جبريل قدسيتيتو إبليس منافق كسيته هي نمچا سيغلته سرابيوتي تي خنما جلسو تاي تاكا نمچ مو نمچ جلان بويتا سرابيوتي قدسه جبريل خطي فرعون قدسه سيقولون ترى ما جيت إلى موسى سلاك أكفر دلقا الرحل عبان دايما ياتي علما فاني ما أولي نمتاني سيقول تخا إيه أرمسون كأيوان جلا فدو خيسنا بيجي بيجي ما أزيد تلجي بيجي دب برنامج لبانا تبير تابي بيرا تتاي بيجي برودة أفلا يعلمون أنه لا يرجو إليه من جون بيجي سنة سبلا عليه أكن إنجيل نجلاون تبتلو برودة بقابة لبانا تابني وقول ربي إن كان موسى إرام فتاه كته Kota gandaan jee fanasiya Muusaa jee bara koota libaana ta dhaabanii jimaa fidanii ganti ifti bira taa'u kami rabbi jedhanii dibicha godhu walma namaa ta'e sallaan namicha ifii tolchan asin rabbi jedhanii bira taa'an jee gooytan Muusaa guudhuuf kuno Haaruun ka bira dhiise ormi kadde'e walitti hin duulchisan nama waa xiqqoo bira hafe dhufee Muusaas qabee haywanin ani mikittiliitti si godhee deeme taana ormatti dhiifta yaalma ayyu garaa gudeen hin qaanyeessin orma gaa dadhabeetiin nama hanga waa xiqqoo kana yoon itti duulaa jee biyya wal ficcisiifte jettaa dura siin eega jee taa'e je'ee ganda gaafannaan hayyee bar nuti gaa beekoma keenyaan hin goone kunuu kanaatiitu akka gaarii liqa bambara nuu ta'e kanaas nuu tolchee rabbi nuu tolchee akka ibaadaa nuun jee aboo as sana maaliif dalayte jee fuudhee waan ormi hin beekin hin beeke jee muka san cicciree gubee azooree namicha san ka akkas godhe san aboo ati bar kanaanirra shana jennaan gooytaan harkaan hin tuqini arja'a yaa nama arjaa fedhuu keessa biyyumaa badi ji'iini jedhan namicha waan san tolcheetu arjaa namichi sun namichi dubbii san dalage Muusaa Saamiriyyi sun arja'a yaa orma kana keessatti asitti irra shanini biyyumaa badi ji'iini jeen namichi laamisaasa je'eetu kutee bara usuma ceehuu muka ifdiree hafa gandi waan san duuba dhiisuu dadhabaniiti oshribuu fi quluubihim jiran jiru laalla wanni takka nama seeneen baatu deema ati duulaa jennaan dubbii saniin lolee hogguu kanaaniyyoota harkan laa warri bani Israa'el. Ganda Misraa kana dur warri Israa'el tuni Yaaquubiitu biyya sanitti gurguranii gale. Sababa obboleessa isaanii kashuumametti ka isaan darban warri isaanii dhuftinuu abaarseenee shammadaa dhaqanii achi galuu mudatanii bara. Hogguu namichi moo'e gabricha dur jedhaniin immoo inni moo'e. Eegas inni duunaan mootummaa warra biyyaatii deebite Fir'aawna fudhate. Fir'aawna gaafa Yuusuf achi dhaqees ni jira bara. Ka'ee warri bani Israa'el kun biyya teenya gallaanu dhiisaa jira. Bocirraas mahee dhaabannu. Tadas tarsaallaachuu. Hudas. Achi hambise warra bani Israa'el kana yaa'uu dhoorkanii gabbaarii godhanii ganda keenya ganduma isaanii galuu dhoorkanii gabra godhanii amata dhiba furka qooshaadhaa kan Muusa dhufee gabrummaa sanirraa baase. Sanuu qaama meeqatti hafee akkasitti qabamee rabbiin fi duulee fi ganda sanirraa fixee bilisa ta'anii rabbi tokkicha qofa amananii dibicha kana namichi tolchee ka'anii kanaaniyyootatti duulaa biyya teessan ta durii galaa jee rabbi siifiin malaal biyya namaa namni qabatee taa'uun ta'u dubbii kanaas hima keessa ookee hennan nagar. Bani Israa'el kana qibxi warri qibxii fixeetiin awrasnaahum hin jiru. Silaa fixeen man dhaalchifne walaakin dachee namaarratti namni hafuun ta'u dachii teessan ta durii irratti ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم. سلطنة لنانت يتسافى أجر ينانت أجر يتيتنياو أتشت ديدوك أبداني دتشتو كبتو مبوتا تحت يجولان ورد وتعدر عمتك ورشاني تقوليتو فرعون وجهه مبر فرعون وجهه نلومي وان عمتك ورشاني ونيتخ خبشان نلومي شيشي خنا موت دين كدومي ونبلانو منافني jaartiin hafu kamiilan qabne hin jiru kadhan hin jiru hafee miti kun kunni guddataa biitti isaanii tanuma isaaniiti har'a mootomne biyya namaa hafuun taatanii sin galan malee namni biyya namaa jiru gabra ta'a natsaannat hin qabu ka biyyaan deemini deemaa biyya teessan dhaqaa biyya teessan qudsi gaara baddaa gaara mul'ataa san ta goolaa san saddaqaa ta burtukaana shanan dhuugoo san galaa jechuu. Achi hogguu deemanii kanaaniyyoota harkam dhorma kana santu jallaan jira hasanama qabu ziyaaraa libaartaaf achi achi dhaabani. Akka jabarummaan tooraatitti buunsa fidee karaan kun dubbiin dibichaa keessaa bahuu diddeeti bar. Akka orma kanaatti aawoo nuu godhiwi ijalla na alihata kamaal humu alihatun hundi noonnaan ta'e masaawiyyaa foqaachu kun hoganti dhufne kun bar bakka ziyaaruu qabaanuti aboo isi. Aboonni wakati galo sarabu bakka isinii ta'e beektanii aboo asii qattee bitanii tokkichaan mal agarre si galtee deemaa duulaa jennaan hin duullu jedhanii hin jemmaas maali dubbii oshribu fi quluubnu ijlawi. Bar Kunoo isaanii san dhuganii jee balla bardi bichumaa dhugan jechuun hubbisaatii misila. Santu lafee seenee namni waan takka rabbi achi amane. Nama farri naachaatti jiru diriirsuu habiiran dandeessu ati himuu numa himii. Singalleemma deemanii biyya sani galan. Foon ha'eeti deema roobee gooyitaan. Singaltee miti samiidha. Kunoo foon gogorri bira tuulee qaban. Qabanii qalatanii nyaatanii xibsii warra mootii nyaadhaa jennaan mootummaa biyya keessanii ni fudhattanii. Nuti silaa mitaadisumaa fi raafuu fi maaddimichaa fi kana kana feenaa jennaan. Ibituu misra fe'ina lakkummaa saaltu ማለት ምንድን ነው ትርጉሙ ታውቃለህ? ባርነት ከፈለጋችሁ የባርነት መብል ይግባ ነገሩ ስንሰን ምግብ egaa egaa nyaata gabbaariidha nyaata nama ergamtuudha namaa ergamuuti gaasuni nyaata nama ergatanii mootiidha biyya teessani kana nyaadhaa fi asi galtan isiniin je'e manni fi salwaa didaniiti bitaatisii fi kan faaja wili eegu biyya tanatti agartanii lallaalla natsaannata qabdanii namni bilisummaa qabu boo singallemma kanniinis qaceelloo dhalaa fi saaminis qaceelloo dhaananillee dhadhabaha aboo ani raafuu fi mixaaxis malee jettu ha biyya namaa dhaqxee gabra taatu malee dhagartuu siseen daboo siseen dubbiin akkana haalaan namni rabbii tokkichatti hin amanin gabrummaa kanarra fedha wanni dubbii kana je'eef maal maalisi dubbiin barshirkumaaniin baantunuu mootii meeqa barbaaduun gabrummaadha rabbii tokkicha amanuu dhabuun rabbiin tokkichi jaartii si biraa deemsisee hulaa cufattee ati rafte ganta akkana na godhe jettee yoo aarte imaana yoo dhabde hirriibaas ni dhabde jaartis dhabde nam tokko si biratti nafne gandi si tumse yommuu gooytaa yaa tokkicha jette hawlaa danqarratti si bira ni jira moo hin jiru yaa tokkicha amma namni na bira hafe siimi akkana dalashiisee si gandi si achitti hin qabu isaa dalagee jechuu hogguu beek arrumaa waliin baane jettee rafu haatila hirriibni si dhufu dabbi amalu jechuun namaa waloon si dhorka gooytaa tokkumatti kaasee ganama hulaa dhadhaabanii aboo kee intala finnee kunu kan deemne boo saba maal taata wallaahi billaahi rabbitti amananii mana ta'an hogguus harkatan akkasi si furu akkas malee nama furu inni isi cinaa hin cacahin ni furama furu akkasi mootanii reefu isinii hime tunis bar nama meeqa rabbii tokkicha moo arbaabu waahidun ammoo arbaaba mutafarriqiitu irra caalachuun maal mootii tokkoo fi mootii hedduu gabbaruu qabtu irra jira akkanaa bar istimaara barbaadu hirkintuniiti tanaafin bakka tanatti as didee ومنهم من يستمع إليك دوب هنگا فيتي خبيرة همتا محمد ورا خيسان كيسا قرآن خان هقواتي همتو دجو أجائبا خدوبة خنا دقيفتي يلقوا ما دقيفتي وجعلنا على قلوبهم أكنة إياه بر قلبي ساكنا چقال لك أكنة يجون فانتا في بابلي في خان هقو چقالا بنمتي حقا وانت قبر بعد ملي بنمت ونو يسالي چقالا دقيمتي چقالا كسي قبدي إيساني دقيا يجون ما دقيفتي ملي فامي أوني انجيزو خاتشي وانت قلبي يا بو قلبي فني هو هنمان لك انجاني نغري akkas tahaaya akkasitti dhaggeeffatee humaan dhageenyeetu jedha maal akinnaa an yafqahuuhu ma'anaa isaa beekuu khabiira quraana kana namni numa dhagaya ofii aazaanii waqran gurra dhagayaa keessaa nani cuqqaale samaa qabula dhaga'uu numa dhageef na waan hin qeebalin eega takbaariin hin agarsiisin jechu ma'anaa tanaatiin siima ammas ma'anaan tanaa maal በተግባር ያላሳየ ሰው እንዳልሰማ ሲገልጠህ እንዳላየ እንደዛ ነው ማለት ነው አይደል? namichi waan dhagaye ittiin dalagin hin dhageenye jechuudha. Namichi waan dhagaye hin himin maali? Akka nama barinii ta'e jechuudha. Biirri sangaa cufamaadha. Kanaafi an yafqahuuhu wa fi aazaanihim waqran wa in yaraw kulla aayatin laa yu'minuu bihaa yoo waan fedhan ijaan arkanillee hin dhugoomsuu hattaa idaa jaa'uuka yujaadilunaka yaquulu alladhiina kafaruu in haadhaa illaa asaatiirul awwaliin. Waan fedhetti himi warri itti gofe Muhammad.